چپلی دا نہیں بݨا۔ السلام علیکم بھرا خان، کیویں حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تقریباً رات the time ہے تے ہک دوست میرا میسج کیتی پئے، کل عید ہے کہ روزہ ہے، اے تہاکوں ݙکھاواں چا۔ تاں بھرا خان، ساکول دبئی والا دوربینہ تاں ہن کونا، تو اساں تہاکوں فٹو فٹ ݙس ݙیوں جو بھائی کل عید ہے۔ فی الحال تاں کنفرم کونی، کیونکہ اساں سعودی والاں دے بھروسے تے کھڑے ہیں، جس ٹائم او ݙسن تاں ہک ݙینہہ بعد ساݙو عید تھی ویندی ہے۔ تاں فی الحال رات the time ہے، ویندے پئے ہیں دوستاں دے نال رنگ پور اݙے دے اتے، تہاکوں ونڄ کے اتھوں دا ماحول ہی ݙکھینے ہیں۔ تے اسپیشل اساں چپلیاں وغیرہ گھنݨ ویندے پئے ہیں۔ ہݨ اسپیشل ہݨ گنڈی کیتی نے، تقریباً ٹائم تھیندا پئے 8:30 دا۔ خان علی چونک دے اتے پہنچ ڳئے ہیں، سارے دوست انتظار کریندے ٻیٹھن، اوہی تہاکوں۔ السلام علیکم۔ استاد خیریت ہے؟ خیریت حارث بھائی۔ تے ہݨ پروگرام بݨائے نے اݙے دا، خیر ہے؟ جی بس چھوہراں چپلیاں شپلیاں گھنݨیاں۔ اچھا۔ کوئی کل عید تاں نہیں تھیندی؟ عید تھیوے یا نہ تھیوے، چھوہراں نوں وال سیٹ کراوݨے، ݙاڑھیاں بݨواوݨیاں، چپلیاں۔ تقریباً اڄ والی رات ساکوں اتھائیں آندے جیڑھے وال انہاں بݨاوݨے تاں۔ اے انشاءاللہ رضے بھتریجے ہوراں نال ہن۔ جی ہاں۔ وعلیکم السلام۔ خیریت ہے؟ تیار ہی وے؟ خیریت ہے۔ تے رضوان خان، بسم اللہ۔ تو اسپیشل آوݨا، تیرے بھی جو آوݨے ہیں۔ اللہ دے حکم۔ لالا، تیکوں انشاءاللہ وی آئی پی شاپنگ کریندے پئے۔ اللہ دے حکم ہے۔ بس کریسوں، تیکوں چارسدے والی تیکوں کھیڑی گھندیسوں، اللہ دے حکم ہے انشاءاللہ۔ کیونکہ کشمیریاں کوں پتہ لڳے، کشمیری چوں نہ آیا۔ کشمیری چوں آیا۔ تے اللہ دے حکم عدنان سمیع خان۔ لالا، چنڳا بھرا۔ تیکوں مبارکی ݙیوݨی ہے، او انشاءاللہ آوݨ والے ولاگ ݙیسوں۔ انشاءاللہ۔ او ویوراں نال شیئر کریسوں۔ ضرور انشاءاللہ۔ تے تیاری ہے، ویندے پئے ہیں۔ اللہ دے حکم نال انشاءاللہ۔ تے موجود تھی ڳئے، فی الحال اتنا رش کونی، ویندے مارکیٹ وچ ݙیکھو ݙیندے ہیں کہ صورت حال ہے۔ تے ساݙے علاقے دے کافی زیادہ۔ ناصر بھائی، شاپنگ آپ نے کر لی ہے؟ جی، جی۔ کہ نہیں کر لی؟ ابھی تھوڑی باقی۔ آپ نے کر لی ہے؟ شاپنگ کیتی نے؟ تہاݙے مزے نہ ہو۔ اݙے کوں لٹی ویندے وے۔ ݙوہیں عدنان رلے ٻیٹھے ہوندے نے، اے عدنان the driver ہے نا، عدنان خان۔ کیوں پریشان ہے؟ کیویں؟ اے سیل والا ہے۔ تاں فی الحال وڑو دکان دے وچ بھرا خان۔ تے 1000 والے تے کہ میکوں لڳدا ایویں ݙیو۔ نہیں، اے فٹ نہیں آئی۔ اندر ونڄ کے چیکنگ کرینے ہیں، جلو۔ وی آئی پی قسم دا ہک نظارہ ݙیندے پئے ہیں، کیونکہ السلام علیکم، خیریت ہے جی؟ اے ݙیکھو حاجی صاحب نے اس ٹائم میرے خیال ہے چاہ تے چاہ مکائی پئے وے نا؟ چاہ پئی ہے۔ چاہ ٹھیک ہے۔ نہیں، وہ مہربانی تھا، وہ اندر the view ݙکھیا نا، اس سائیڈ تے زنانہ ہن، مردانہ ہن تے سارے جانا کوں چپلیاں سستیاں نے، اسے ویڈیو تے ولاگ تے تیرا میں اپلوڈ کر چھوڑیساں۔ ہاں، تیرے کول انہاں the price پچھو نا، ہولے ہولے نیڑے لڳو صاحب تے۔ تاں بھرا خان اس ٹائم اساں آ ڳئے ہیں اللہ دا حکم نال اسماعیل وزیر چپل سٹور ڈیرہ اسماعیل خان روڈ دے اتے آ ڳئے ہیں۔ پہلی پہلی ابتدا تھیندی پئی ساݙی اللہ دے حکم دے نال۔ اساں مارکیٹ وچ وڑ آئے، ݙیکھ سڳدے وے اے زنانہ چپل کھڑے اس سائیڈ دے اتے اعلیٰ کوالٹی دے اتے، تے باقی جیڑھے مردانہ اس سائیڈ تے کیمرہ باقی لڳے ہی کھڑے، ݙیکھ سڳدے وے۔ تاں کیا بات ہے، چلو چھوٹے ٻالاں دے تھا کول نا اے نظارے وی آئی پی قسم دا اساں ہک ݙتی ونڄو۔ اے ݙیکھو اے، کیا بات ہے۔ تاں یار تھوک وی آئی پی نظارے ݙیکھو، کیا یار مست چپل آئے کھڑے زنانہ دے، کیا بات ہے یار۔ کو اعلیٰ کوالٹی دے چپل ہن۔ تے ڈیزائنر تے اتنا ڈیزائن تقریباً میرے خیال وچ ہر ڈیزائن ہے، ݙیکھ سڳدے ہیں۔ تے ݙیکھو۔ ہاں، اے بھائی صاحب اس ٹائم دے کھلے سیٹنگ تے ٻیٹھے ہن۔ تاں ساݙے خان پتہ نہیں کتھاں ڳئے ودے ہن۔ اس ٹائم انہاں کوں ڳولݨ بالکل ہی ضروری ہے۔ اتنی وݙی مارکیٹ ہے، اس کونے کول شروع تھیندی ہے تے حالے انتے ویندی ہے اس سائیڈ توں۔ ݙیکھو اے سعد فاروق، اے مارکیٹ تاں بیسٹ ہے یار، اتھوں تاں گھنݨے چاہیدے۔ زبردست مال۔ ہے نا؟ جی ہاں۔ یار، اے بھی جھا دے تلوں اتھاں آ ڳئے، اتھاں بیسٹ قسم دے چپلیاں کھڑیاں ݙیکھ سڳدے وے، ہر کلر دے وچ کھڑیاں ہن۔ تقریباً اتھاں نا سارے تقریباً جیڑھے نال دوست آئے ودن، انہاں کوں تقریباً نا اتھاں پسند آ ویسن۔ تاں السلام علیکم، خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے کہ نہیں؟ اس کو ہٹاؤں۔ اے ݙیکھ سڳدے باقاعدہ وی آئی پی قسم دے چپلیاں۔ عدنان سمیع خان، اتھاں تاں گھنݨا ضروری ہے کہ بھئی ہک ݙو مارکیٹ پھرسوں۔ فی الحال نا اے پسند کیتے کھڑن اے کلر۔ تاں ݙیکھو نی میں ٹر کے آؤ کیویں لڳدے پئے وے۔ تاں تساں کمنٹ ہی ضرور ݙسݨا ہے، اے اساں لڳدا ایویں چپلیاں گھندے پئے۔ عدنان گھنو صحیح نا ہک ݙو جوڑا۔ بعد ہی کھڑے وے، ادھی مارکیٹ پھردے وے، پا کے بعد نیوے گھندے۔ گھندے، گھن چھوڑے نے۔ جی ہاں۔ تاکہ تیکوں رل ڳئے، ماشاءاللہ، توں گھن۔ ہاں۔ کشمیری لڳاݨا۔ کشمیری ہے۔ تریر، تیری چپلی، کیا بات ہے یار۔ گھن ݙیو۔ تقریباً نا مارکیٹ وچ رش کافی زیادہ تھیندا ویندے تے اس ٹائم ساݙے علاقے دے بندے آئے ہوئے، ݙیکھ سڳدے وے سامݨے۔ سرانے کوں تلے لا، اتھے چپ۔ تاں اساں واپسی کیتی ویندے ہیں کیونکہ ساکوں بالکل ہی کلر اور جوڑا بالکل پسند نہیں آیا۔ تے انشاءاللہ اڳلی اس مارکیٹ ویندے ہیں، جوڑا وغیرہ گھندے ہیں۔ تاں مٹھا بھرا ساݙا پتر، ماشاءاللہ، پہنچ ڳئے۔ ماشاءاللہ، پہنچ ڳئے۔ کیا بات ہے، او۔ اے ساݙے دوست دے بھرا ہن سلمان، السلام علیکم۔ خیریت ہے؟ خیریت ہے۔ انہاں کوں اسپیشل چپلیاں گھناوݨ آیا ہوں۔ چپلیاں گھناوݨ گھنا ݙیسیں کہ مشکل ہے۔ ہاں، تابعدار ہے۔ اگر نہ گھنا ݙیوے تاں میکوں ضرور ہے، صحیح ہے۔ اساں ݙوجھی مارکیٹ دے وچ اللہ دے حکم دے نال انٹر تھی ڳئے ہیں، وڑ ڳئے ہیں۔ تاں تہاکوں ایں جاہ دے ویو ݙکھیندے، ݙیکھو ہݨ کے صورت حال ہے۔ تاں باقاعدہ تساں چپلیاں ݙیکھ سڳدے وے، ماشاءاللہ بہترین قسم دیاں کھڑیاں۔ اتھاں اے ݙیکھو، فی الحال نا اے ساکوں تقریباً تریجھی مارکیٹ ہے جیڑھی دے وچ اساں آئے ودے ہیں۔ فی الحال ساکوں کوئی ایسا کلر پسند نہیں آیا کہ جیڑھا اساں گھدا ہووے۔ سارے دوست وی پھردے ودے ہیں فی الحال دے طور تے۔ تاں انشاءاللہ اے ݙیکھو ہݨ اس مارکیٹ دے وچ لڳدا ایویں بیسٹ تاں چپلیاں کھڑیاں اللہ دے حکم دے نال۔ تاں اے ݙکھیندے انشاءاللہ اتھاں اللہ دے حکم۔ او، you from نشہ بھومی۔ You from نشہ بھومی، میرے خیال میں ہر جگہ پہ۔ السلام علیکم۔ جناب۔ خیریت ہے بھائی؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ جناب، کیا حال؟ اللہ کا کرم ہے۔ کیویں صحت طبیعت؟ اللہ دا احسان۔ چلدے پئے؟ چنڳے، بہترین، ماشاءاللہ۔ اچھا۔ ہاں، ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹائم نہیں پیا لڳدا۔ کہیں ٹائم ہی آ سڳدے ہیں۔ افطاری دا پروگرام۔ ہاں، ہاں، پتہ ہے۔ افطاری دا پروگرام بڑا۔ چپلیاں وغیرہ گھنݨ آئے ودے وے؟ چپلیاں گھنݨ آئے ودے، چپلی کیتی ٻیٹھے ہیں، پیسے کونی۔ پیسے کونی۔ نشہ بھومی والا کم کرو۔ تاں فی الحال بھرا دا چپلی بیک سائیڈ تے کیتی ٻیٹھے، اللہ دا حکم دے نال ݙیکھو۔ سارے جیڑھے گھندے یا نہیں گھندے، انہاں کوں تقریباً تریجھی تے چوتھی مارکیٹ ہے۔ بھرا خان تو کوئی مارکیٹاں کافی زیادہ تھی ڳئے، پھر پھر تھکے ودے ہیں۔ ہاں۔ ادھر چپلی گھنݨ تے دل ہے یا کونی؟ گھنسو؟ ہاں۔ تاں صحیح ہے۔ تے پئے سر جی۔ چپل سر جی۔ چپلاں the price کتنی ہے؟ تے پوری مارکیٹ نہیں، پیار محبت، استاد پٹھان، پیار محبت۔ 700 روپیہ ڈرزن۔ فائنل۔ تیرا کے ارادہ بھرا؟ کے ارادہ بھرا؟ ارادہ ہے 700 روپیہ ݙیو۔ بھرا۔ میں تاں اوکوں آکھیا، میں تاں آکھیا پیار محبت سارا کر۔ ہاں، ست مارکیٹاں چھوڑ کے آئے کھڑے تاں کول۔ 700 روپیہ ݙیو۔ 600 دے دیں، 600۔ ہاں؟ 600۔ زیادہ محبت عرض ہوتا ہے کہ بوتی سارا کچھ۔ پٹھان بھائی، ویڈیو وائرل تھیندی رہندی ہے، ویڈیو وائرل ہی آ۔ اے ملین ٹریلین تے ڳئی، اللہ دھوکا۔ کتنا؟ 600 ݙیو چا، 600۔ 600۔ بس 650 ݙیو چا۔ پیار محبت، خیر۔ 600، 600، 600 روپیہ ݙے۔ 600، 600 روپیہ ݙے۔ 600، 600۔ یار، ایندے دل کوں لڳی کھڑے پٹھان بھرا۔ 600 روپیہ ݙے۔ اے ہݨ ٹھیک ہے۔ کمال مال بھرا۔ بھرا فائنلی ہک جوڑا ہی کول گھدا 600 روپے۔ ٹائم نا ٻئی مارکیٹ وچ آئے، کامران چپل سٹور رنگ پور اڈا۔ تاں اتھاں پہنچ ڳئے ہیں۔ واہ، اے منگو جیڑھے اصل آئی ویندے، انشاءاللہ ولدے ݙینہہ نصیب تھی وین۔ ٹھیک ہے، کیونکہ اے ہے پاکستان، اتھاں جیڑھی شے جتھاں چھوڑ کے ونڄ، تقریباً گم تھی ویندی ہے۔ اے ڳالھ ہے کہ نہیں؟ ساکوں اے چنتا ہے، نویاں گھنسوں یا نہ گھنسوں۔ اے جیڑھے پہلے والیاں نا، تقریباً اے نا، میرے خیال ہے شالا چلیاں نہ ونڄے۔ تاں سب توں پہلے پہلے تاں اے جیڑھی مارکیٹ چ، اے جیڑھی مارکیٹ چ آوے، سب توں پہلے پہلے تے اتھاں پے ویندا رولا۔ ٹھیک ہے، فی الحال اتھاں پے ڳیا رولا۔ اے چپلے کے چکر ہے؟ یار، انہاں کوں بھائی ویو چیک کراؤں چا، میرے خیال انہاں کوں نا فی الحال اس مارکیٹ کوئی جوڑا حالے پسند نہیں آندا پیا۔ حالے نا اے ٹہر ٹکور تے کھڑے ہیں فی الحال۔ تاں لڳدا ایویں میرے خیال ہے اے گھنݨ والے منہ نہیں لے، خالی میں ݙیکھ ݙیکھ بس ہے نا۔ تقریباً میکوں ایویں لڳدا۔ استاد، اے تاں کوئی تریجھی چوتھی مارکیٹ ہے، یا چپلی تک انشاءاللہ تے نہ آیا۔ اے آئے۔ ہاں، اوئے تو شاگرد کیا تھا، گھنے کہ نہ گھنے؟ گھن چھوڑے۔ شاگرد آہدا بھائی چھوٹی ہے۔ نمبر چھوٹے۔ بہت بچ ڳئی ہے۔ اے شاگرد تیری اے یو پوری نہیں تھئی۔ اللہ دی مرضی۔ کیا برانڈڈ، برانڈڈ چپلیاں ہے یار۔ چائس چیک کرو یار۔ ݙیکھو اتھاں اعلیٰ کوالٹی دے چپلیاں، کیا بات ہے۔ اے تو گھندا پیا، اے تاں کو رلسی صحیح پترے رہ ڳئے۔ اے کلچ پیک ہے۔ تے حالے کاؤنٹر تے میرے خیال ہے نا، اے رش لڳا پیا فی الحال۔ ایندے بعد انشاءاللہ ساݙا نمبر لڳے تھوڑی دیر دے بعد۔ پچھلی کوں، پچھلی تے نہ۔ نہیں، فی الحال نا انہاں دا آپت پیا کھڑا رولا میرے خیال ہے۔ سودا نہیں بݨا چپلی دا؟ نہیں بݨا۔